یا درنا لوگے شما رسول پاکا دخول مخا دیدن دیراکا وی دخول مخا دیدن دیراکا دنیا د پاتیا مرگ را روان دے اخ کی مساسی لن مگریوان دے یا اخ کی مساسی لن مگریوان دے یا داستا ملنگا یا ما نظر پما کا دخکولی مخا دیدن دیراکا وی دخکولی مخا دیدن دیراکا یا درنا لوگے شما رسول پاکا دخکول مخا دیدن دیراکا بیا چی می بیایا حساب کتاب لا دیر ور خطا یما سوال و جواب لا سوال و جواب لا وی دا میزان خواکی نظر پما کا دخکولی مخا دیدن دیراکا وی دخکولی مخا دیدن دیراکا درنا لوگے شما رسول پاکا دخکولی مخا دیدن دیراکا آدم بوایا چڑیر یرے گما سخت و رزدا زکا جڑے گم یا اللہ غصہ دے تی رضا کا دخکولی مخا دیدن دیراکا وی دخکولی مخا دیدن دیراکا جدا بنا کڑے ترخ پالزانا درن لگے شما خوگا جانانا خوگا جانانا وی پدیدن موڑا ہدایت شاکا دخکولی مخا دیدن دیراکا یا درنا لوگے شما رسول پاکا دخکولی مخا دیدن دیراکا وی دخکولی مخا